مبتلا افراد کی ٹیسٹ اور معائنہ کے لیے بی ایچ you آپسر میں ایک روزہ فری میڈیکل کیمپ قائم۔ Medical camp F C south Balochistan, محکمہ صحت کیچ اور پی پی ایچ I catch کے اشتراک سے قریبی آبادیوں کی مشکلات میں آسانیاں پیدا کرنے کے لیے قائم کیا گیا، جہاں پر پیر کے روز قریبی آبادیوں کے غریب افراد کا طبی معائنہ کیا گیا اور ڈینگی ٹیسٹ، ملیریا ٹیسٹ کیے گئے اور ان کو مفت ادویات فراہم کی گئی۔ ایف سی کے بریگیڈیئر عمران صفدر نے ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر بابگر بلوچ، پی پی ایچ I catch کے سپورٹ منیجر ڈاکٹر منیر احمد، ڈپٹی ڈی ایچ او کیچ ڈاکٹر عزیز دشتی اور سابق صدر انجمن تاجران تربت حاجی کریم بخش کے ہمراہ فری میڈیکل کیمپ کا دورہ کیا اور بی ایچ you کے تمام شعبوں کا معائنہ کیا۔ اس موقع پر ڈسٹرکٹ ہیلتھ آفیسر کیچ ڈاکٹر بابگر بلوچ نے وائس آف مکران سے بات چیت کرتے ہوئے کہا۔ مرچی مئے جوائنٹ میڈیکل کیمپ ایں ادا آپسرا، ادا ہیلتھ ڈپارٹمنٹ ایں، پی پی ایچ آئی ایں اور مئے فرنٹیئر کور ایں، ساؤتھ ایں اور ادا مشترکہ طور پر جو ہستیں مئے اے ڈینگی حوالے جو ہستیں اے مئے میڈیکل کیمپ ایں۔ بنیادی مقصد اے بیتا کہ آپسرا اور جسکا مئے کہ اے کہ آؤٹ بریک چلگا ایں ڈینگی حوالے ءَ، روزانہ کیس پیداک ایں اور انو کہ ما انڈور فوگنگ کہ سٹارٹ کتا تو مئے کرا شروع بیتا یک مشین نے۔ ما وتی کش و کر ڈسٹرکٹاں چہ اور کوئٹہ چہ مدد زرتا تو مئے پنچ مشین بیتگاں۔ تو اے کیپیسٹی ءِ بڑھائینگ واسطہ فرنٹیئر کورا مرچی مارا پنچ دگہ مشین داتا تاکہ ما فوری طور پر آپسرے اور جسک ءِ سجیں لوگانی توکا انڈور فوگنگ بکنیں تاکہ اے مچھر کہ لوگانی توکا ٹپتا آئی ءَ را بکشیں اور مخلوق ءَ را اویئرنیس بھی دییں تاکہ مخلوق جو ہستیں وتی لوگ ءِ توکا ٹانکیاں بدبیتیں اور لوگانی توکا ہرچی کہ پچیں درپاں آپ ءِ آیاں ختم بکنتیں اور لوگانی توکا کہ ہرچی کہ پش کپتگیں مچھریں آیاں ما انڈور فوگنگ بکنیں، اسپرے بکنیں، آیاں ختم بکنیں۔ تو اے چیزے اجاگر کنگ ءِ واسطہ، مردمانی توکا فردر اویئرنیس دئیگ ءِ واسطہ تو اے مئے مشترکہ میڈیکل کیمپ بیتا تاکہ جو ہستیں ما گیش ءَ چہ گیش آپسرے و جسک ءِ مردماناں جو ہستیں فیسلیٹیٹ بکنیں، اویئر بکنیں، ٹریٹ بکنیں اور آیانی جو ہستیں کہ ہما کہ تشخیصی کہ ٹیسٹ ایں، آئی کیپیسٹی ما بہ بڑھائیں۔ اس موقع پر حاجی کریم بخش نے کہا۔ کہ کیمپ لگتا، میڈیکل کیمپ، اے مئے استیں دیریگیں استیں خواہشے بوتا گوں ما ڈی ایچ او صاحبا کتا کہ آپسر ءِ توکا اور جسک ءِ توکا کیس سک باز آں ڈینگی ءِ۔ تو ہمے واسطہ بازیں مردم استیں آہانا کرایہ مسئلہ ایں کہ آ بوت سول اسپتال ءَ برو لجاں، بازیں مردم روت ایں، بازیں مردم ہمے دمے لوگانی توکا استیں کپتگاں، پیریناں، گونڈواں، تو آپسر استیں بی ایچ you استیں نزدیک پرانی واسطہ۔ تو مئے ریکویسٹ ءِ پدا مرچی استیں آ ادا کیمپ لگتا۔ تو من گندگاں الحمدللہ باز استیں مردم ادا نو اتکگاں، چیک کنگاں اور ڈی ایچ او استیں خاص مہربانی اور ڈاکٹر منیر احمد پی پی ایچ I والا آئیگی استیں مہربانی۔ ادا ہر چیز استیں، ڈینگی کٹ اور باقی ادا ڈریپ وغیرہ سچن درو انو موجود آں۔ اگر کم باں تو مان ریکویسٹ نا پدا مارا کاران دیاں۔ اور دومی شی کہ ما استیں ریکویسٹ کتا کہ استیں اے فوگنگ مشین کہ مارا ملتگاں انو پنچ استیں آپسر ءِ توکا چلگا ایں، چار اور یکے استیں جسکا چلگا ایں۔ گڑا ادا استیں ایف سی ءَ ریکویسٹ کتگا ڈاکٹر ابابک صاحب ءَ، ڈی ایچ او ءَ، آئی ءَ گوشتگا کہ منا 15 بدیے، بلے مرچی استیں آہاں ادا پنچ استیں مشین مارا فوگنگ مشین داتا۔ اور مئے کوشش ہمیشی کہ استیں ما بچا ہمیشی کہ ما خدمت کنن، نہ مارا تنخواہی است، نہ دگہ استیں مراعات ما رسی۔ ما گوشاں ما وتی اے وبا کہ انو اتکا آپسر ءِ توکا، اے وبا ہم اچھے وڑ بچارنا۔ ظاہر ہے کہ استیں مئے وقتی سوسائٹی وقتی کو آئی توکا انوالو نہ بی، گڑا آئی کنٹرول کنگ باز مشکل ہے۔